اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد حق موجود جي دوستو مرد نه ماريا موت پر مردن ماريو موت کي مرد نه ماريا موت پر مردن ماريو موت کي فوتئون اڳي فوت جيئرا هن جهان ۾. سونهن سياڻپ سيٺ جي ڪنهن جي ڪمي ڪنهن وٽ ڪان، ٻاهر لوڏ لکن جي گهر بکڻ مرن مهمان. دادن اٿم دل ۾ ير تن جا ترمان، جيڪي جنگ جوان سي ته لڏي ويا لوڪ مان. ڪي ماڻهو اهڙا سهڻا جهڙا بيت ڀٽائي جا. اسان جو پيارو دوست. محترم هوت خان مڱريو اسان کان وڇڙي ويو آ پر اسان جي جسماني وڇوڙو ٿيو آ پر روحاني اسان سان گڏ آهي. هو اهڙا مرد مري ناهن ويندا، تاريخ ۾ اهي هميشه زنده رهندا آهن ۽ هزارين ماڻهن کي هو ماري هليا ويندا آهن. هن جون خدمتون جيڪي هن سرانجام ڏنيون، مسڪينن سان محبت، وک وک تي هن جيڪي خدمتون ڏنيون، اهي هميشه ماڻهن جي دل ۾ زنده رهنديون ۽ اهي هميشه اسان کي ياد رهنديون ۽ جيڪي هن قربانيون ڪيون، جيڪي به مسڪين ماڻهن سان اڄ هو پنهنجي ٻچڙن کي، ڀائرن کي اڪيلو ڪري ۽ يتيم ناهي ڪري ويو پر اسان سڀني کي، اسان سڀني کي هو يتيم ڪري هليو ويو آهي ۽ جيڪي دوست هينئر هتي آيا آهن، اسان جي دعا آهي اسان جي ڀاء کي جنت الفردوس ۾ الله اعليٰ مڪانن ۾ عطا فرمائيندو. بابا تنهنجي وڇوڙي جو جيڪو مون تي صدمو رسيو. بابا تنهنجي وڇوڙي جو جيڪو مون تي صدمو رسيو. لڪايم غم غلام حيدر جي مون ڏک ڪنهن کي ڪين ڏسيو. آهون ڪيم اوڇنگارون ڏئي هڪ هڪ صدمو برسات جيان برسيو. الله ڄاڻي ان ڏينهن کان مون کان آهي کلڻ کسيو. الائي ڪاٿي ابا تون آهين تر ڇڏي وڃي ترسيو. تنهنجي وڇوڙي تي وقت کان آهي هي غمگين پئي گسيو. او وارو ڪري ڏسيو ڪاٿي آ ساٿي هن سيال جو. بابا تنهنجي وڇوڙي تي ٿي ويو خالي خالي گهر. ڇني ڇورو ڪئي بس سيال کي ساري سڀ عمر. غمن ۾ پيو گذري هن غلام حيدر جو گذر. هڪ ڀيرو اچ هلي بس ڀري پاء تون ڀاڪر. پورن ۾ ٿو پوي منهنجو سڄو ڏينهن پهر. پورن ۾ ٿو پوي منهنجو سڄو ڏينهن پهر. سواء تنهنجي هي سيال. ناگ جي اڳي ٿورو هٿ ڏي ها هتي ها هتي. موٽي اچ منهنجا بابا، ڪيون روح رهاڻ، اچ جلد جانب، يا ته سيال کي به ڪر ساڻ، هن لوڪ ۾ لقمان چئي، هر ڪو پنهنجي ابن ساڻ، شعر ٺاهي تنهنجي شان ۾، آئون ويٺو ڪيان واکاڻ، اچ جلد جانب پاڻ ته وسايون هن ويڙهي کي. موٽي اچ منهنجا بابا، سڄو ڏينهن تنهنجي سار، ڇني ڇورو ڪئي، معصوم 12 سالن جو ٻار، ڪير ڏيندو هاڻي مون کي تو پيء جهڙو پيار، سورن ۾ وڌئي سيال جي ساري سڀ ڄمار، تيسين نه ڪرين ها ڌار جيسين لائق لقمان ٿئي ها. موٽي اچ منهنجا بابا، ڇورو ڪري ته نه ڇڏ، لڙڪن ۾ وجهي لقمان کي تون ته نه لڏ، 11 سال يڪا تو ڪيو نه سيال کي سڏ، درد سور صدما ڪر ڪين غمگين لاء گڏ، او نالو وٺي سڏ ته گهوري گهر ڇڏيان. موٽي اچ منهنجا بابا، موٽي اچ منهنجا بابا، جڳ ۾ جوان، لڏي لوڪ مان لقمان چئي، پهرين رمضان، ساڻي اٿئي سيال چئي، قبر ۾ به قرآن، ڇانو ٿي ڇورن تي، ڪر دردن جو درمان، او منهنجا پيء خان، سورن ۾ وڌئي سيال کي. هينئر اسين نعت مقبول صلي الله عليه وسلم پيش ڪرڻ لاء چاچي استاد سڪندر سولنگي کي گذارش آهي ته اچي نعت مقبول پيش ڪري. الله. صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب.